وشی۔ الحمدللہ۔ اچھا، لوگ تئی کی؟ اناں منی نہ، من تو کارا خیر ہے؟ او اچھا، ما چہ دور پیداکاں، دوراں۔ ہاں۔ سے روچاں کارے دا پستا۔ ہاں۔ من جاگہ نہیں، من باڑا ہوں نیست کہ من دگہ جاگہ برویں۔ اچھا۔ ہمشی دو روچ من دا جاگہ بدے گوں۔ ہاں؟ ہاں۔ ما وہ مسافری تم کاراں بیٹھگا، تو کجا گئے نا؟ ما دشت ءَ نم چنے، خدا، چی شنتی؟ گوبر دیگا۔ گوبر دیگا تو؟ ہاں۔ اے، بیا بارے چاراں سیٹھا جست کنا، سیٹھ اگہ تو جاگہ، جاگہ ادا ہم ترا دیں، اگہ جاگہ نہ دا، دل نہ مکن، ما مسافری ہاں۔ بس، ٹھیک ہے، بس۔ تو دیر اتکے ادا؟ سے چار روچ بی۔ اچھا، میں تو صاحب کاراں۔ برات تو کجا گے؟ ہاں، ما کلانچے گا۔ تو سیٹھ کجا گے؟ سیٹھ ہمدا ہے، تربتے۔ چار نے پاد کے وابا نے واب ہے۔ بس کنے اتنا جاگہ ہے، تا جاگے ہیں۔ یکی شپ سال ہے نہیں۔ ہاں۔ پریشان مبی، اللہ خیر کن۔ ما ہمدگہ شتگ اتاں وتی علاقہ، بلے منا زر گون نے، چیزوں مان دے۔ باڑا گون نیستیں، من سنگتی مردمی، براتی مردمی، انسانی۔ ہاں۔ جاگہ گون۔ وارث! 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 ہاں، سیٹھ کم تو آ رہے، ہاں، شاہ۔ بیا جاتے بو۔ دیکھیں تو آرتا، چونی نہیں۔ سیٹھ، اے مسافر ایشی من گوبر دا نشتگاں۔ نوشی اشپی من جاگہ بدے۔ تو پجا نیارے کہیں؟ تو وسر کارے لوگا نادیانا نے؟ اناں سیٹھ، ما پجا نیارانے، من کہیں کجا نشتا۔ منا گوشت بس اشپی واسطہ من لوگا جاگہ دے، ما ہاو، ما چارے بلوچے۔ تو سرا مزنیں قوم دوستے کنے، بلکہ دوزے، ہون اکتگے، وسرا تو کارے لوگا نادیانا نے۔ سیٹھ، ما نزاناں، من اشتاں لوگا جاگہ دے، ما آؤ۔ نی مردم زانگ نبی، پر کش ڈنہ روی دے۔ بس سنگت، سیٹھ زار گپت، سیٹھ گوشی، وائے دے تو چوکن دے جائے گے پٹ وت واسطہ۔ سیٹھ نہ من لگے۔ من دگہ پجاروک نہ۔ شما یا روچ واسطہ من جاگہ بدیے، پدا من رویں جاگہ چیزی کٹیں۔ اناں سیٹھ گوشی لتی مہمان من کرا پیدا کن، اشپی مہمان آنا۔ پدا اشی تو تکلیف بے، مہمان لتی سیٹھ پیدا کن۔ مشکل نہیں، ما جگہ واپی نہیں، جگہ نادی من مشکل نہیں۔ باز مہمان آنا تو بسان پدا سیٹھ منا، منا حبر دا چیزیں تو جانے ما کاروالا ہی ہاں۔ مہمان اش بیٹھا ہے، راتی پیدا کن۔ ما دل سر داشتہ یک شپ سال ہے، نہیں، سیٹھ تو زانے، ما ترا ہم سیٹھا جست کناں۔ ہاں؟ من یار روچے بداشت شما شترا نہ مشن۔ دگہ جاگہ نزان، شک بھی بلکہ کس نزان۔ منی جاگہ بیتے دو شپ سہ شپ بیشتنے۔ مستر سیٹھ ہیں، سیٹھ بنا وشی راہ دے کہ مردم پیدا کن، مہمان پیدا کن۔ ما حیران کت، ما مسافری ہیں، اشکر کاراں بیٹھکا۔ چیش؟ برین تر راہ دک کن، پدا تو برو جاگے چیزی پٹ۔ ہوٹلی برو نا۔ کرایہ برو نا، من گپا ہمشی، مشو جاگہ بداتی نا۔ ٹائنی و تر مشکل نہیں ہو، چینی۔ اللہ خیر کن، ملک مسلمان داشت، دگہ چیزے جاگے، مسیتے چیزے برو، تو ما سر سیٹا۔ شاید کہ برتے، مزنیں کم دوست کہ ہنچیں روپی تارانے مدار۔ او، بزگے جا۔ مئے لوگ دپا نجتے۔ ارے چونیں مردمیا۔ ارے ما کاشی کم سیٹے گا۔ سیٹھ، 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 او سیٹھ۔ ہاں، ارے، چی بیتا، چی تا اس کا پونے؟ چی بیتا؟ سیٹھ، ابھی بچک نہیں، ابھی بچک نہیں۔ ہاں، کجا بچک، چی شو تو؟ ابھی بچک نہیں مبو۔ گڑا؟ یہ بازار جنک بی۔ جنک بی؟ جتے نا؟ تو مائے گیٹ کر نہ جتے؟ ما ترا گوشاں مردم زانگ نہ بی نا، تو سرپد نہ بے، گپ نہ کرے۔ او سیٹھ، من نزانت، شہری من نداشت تا۔ ما ترا گوشاں نا، تو بلوک دوا یہ گوں، ہر کس گندے روپانے کارے نہ جستے نہ پرسے تو نہ کجی گے، کجی گے نہیں، چی کتا، چی نہ کتا۔ او۔ برباد گیٹا بند کر شرنے۔ ارے، ادا بیتی گندے ہم دا بجترے۔ ہو نا۔ میں نام بیتگا۔ زانگ نہ بی تو ہر کس گندے نہ جستے نہ پرسے نہ زانے کہیں کہیں نہیں تو روپانے آرانے۔ من اشو مسافر یا، من کار یا۔ زانگ نہ بی مردم بابا، مردم تو پجانے کدی میں یار۔ چنے میں سرا بیت کنے، ترا بغلی کتا وای، اللہ بچا۔ اللہ شکر ہے، اللہ نصیب۔ پدا گیٹا بند کے پدا۔ نہ بند کرانی۔ پدا، پدا۔ راست وا۔ انی مردم زانگ نبا۔ ارے چوئے مردم، مگنے بداشتے، میں گرا بجتے رے، مصیبتی میں سرا بیتگا۔ یا اللہ تی لاکھ لاکھ شکر ہے۔ اور بچتے۔ پو، انگا لاش کپتا، کس چست نہ کنگے۔ شریں، میں لوگا ترات۔ اللہ، پہ لاکھ لاکھ شکر ہے۔